Bonjour tout le monde et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui je viens partager avec vous une recette qui m'a été demandée pas mal de fois, la recette de baume à lèvres maison pour les gerçures. On sait tous que le froid est là, du coup nos lèvres sont gercées. Recette très facile et rapide à réaliser et très économique et permet d'avoir des lèvres nourries, protégées, très douces. Une recette au top les filles, croyez-moi. Si vous l'essayez, vous allez l'adopter. Si cette recette vous intéresse, restez avec moi. عليكم مرحبا بكم في القناة، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم جيت نتقاسم معكم واحد الوصفه ديال المرطب الشفاه 100% طبيعي نقدروا نصايبوه في الدار. صراحه الوصفه اللي طلبات مني ماشي مره ماشي جوج، سمحوا لي الله لقيت الوقت انني نصايبها. وصفه اللي سهله في ساعه نصايبوها، اقتصاديه، كتعطي واحد النتيجه هائله، ثقوا بيا، خطيره جدا. كتحمي لينا الشفايف ديالنا وكترطبهم. كنعرفوا جميع بان ملي كيجي البرد ولا كيدخل البرد الشفايف كيوليو مشقين كما كنقولوا، حرشين، مجروحين. بعض المرات كنلقاو الشفايف مجروحين. جربوا هاد الوصفه ما غتندموش عليها. الا كانت هاد الوصفه كاتهمكم بقاو معايا. Pour les ingrédients, il nous faudra 2 cuillères à café de la cire d'abeille que vous pouvez commander sur internet ou la demander à un apiculteur, 3 cuillères à café de l'huile de noix de coco et 2 cuillères à café de l'huile d'amande douce que vous pouvez remplacer par l'huile d'olive. بالنسبه للمقادير كما كنت كنقول غادي خصنا واحد 2 معالق صغار ديال لا سير دابي ولا الشمع ديال النحل اللي نقدروا نكومونديو في انترنت، ولا اللي كتعرفوا شي نحال طلبوه ليه راه يعطيه لكم. 3 ديال المعالق صغار ديال زيت جوز الهند و2 معالق صغار ديال زيت اللوز اللي تقدروا تعوضوه بزيت الزيتون الا كتفضلوا. Et pour mettre notre baume, il nous faudra des tubes, bien sûr, des tubes qu'on achète comme ça, ou un petit pot aussi. Ou vous pouvez faire plus simple, vous prenez un rouge à lèvres que vous n'utilisez plus, vous enlevez le rouge et vous désinfectez l'emballage, je veux dire, et après on peut l'utiliser sans souci. كما كتلاحظوا غادي خصنا هاد لي تيوب هادو، لي تيوب اللي كنشريوهم بحال هكا فاش كنديروا هاد البوم ديالنا، ولا واحد الحك صغير، ولا نتوما شوفوا شنو عندكم، ولا تقدروا ديروا غير تاخذوا عكار اللي ما بقيتوش كتستعملوه، كتخويوه من الداخل وكتعقموه مزيان، عاد ديروا فيه هاد لو بوم. كما كتلاحظوا وصفه اللي كتحتوي على 3 ديال المقادير ما كتنفوتوهاش. وصفه اللي نتمنى تكون المصدر ديالها طبيعي، باش لان اي حاجه كنديروها على الفم ديالنا يعني كدوز كنسرطوها، داكشي علاش كنأكد على المقادير تكون طبيعيه. Et comme vous le voyez sur la vidéo, moi j'ai rajouté de la vanille, de l'arôme de vanille alimentaire et du rouge grenadine, c'est pour la couleur parce que je vais mettre de la couleur dans ma baume. C'est facultatif tout ça, vous pouvez garder que les 3 ingrédients. انايا زدت كما كتلاحظوا هنايا واحد arôme de vanille alimentaire اللي غادي نزيدو في البوم ديالي. وبالنسبه للون درت لي غوت دو غرنادين اللي كنشريوهم بحال هكا كما كتشوفوا في هذه القرعه هذه روج غرنادين. غادي بغيت انا البوم ديالي غادي نعطيه واحد اللون احمر. تقدروا ما ديروش هادو غير زايدين، هاد 2 هادو غير زايدين، ولا تقدروا ديروا لاغوم اللي بغيتو، ولا نتوما زعما تنوعوا في هاد لو بوم ديالكم. Là je vais faire fondre mes 3 ingrédients au bain-marie et on se retrouve après. هنا غادي ندوب هاد 3 ديال المقادير ديالي في حمام مريم وغادي نتلاقاو من بعد.
À ce moment-là, il faut aller très vite parce que, comme on le sait tous, hein, la cire se solidifie et du coup, il faut aller vite. Et si vous allez personnaliser votre baume, vous divisez votre préparation en 2 ou 3 parties selon votre arôme, selon votre couleur. D'ailleurs, comme je l'ai dit, pour donner de la couleur, moi j'ai mis des gouttes de la grenadine. Vous pouvez bien sûr mettre de la poudre de la betterave, vous mettez du cacao, vous mettez ce que vous avez envie. Et après, vous mettez votre préparation dans les petits pots, le stick, et vous le mettez au frigo. كما كنت كنقول هنا، غير ملي كنساليو ملي كندوبو هذيك الخليط ديالنا خصنا نخدمو بسرعه، لان لاسيغ يعني كتصلب في ساعه ولا كتنشف كما كنقولوا كتجف، يعني خصنا نخدمو في ساعه. هاد الخليط ديالنا الا كنتو نتوما غادي تزيدوا عليه لي زاغوم، يعني انا درت كما كتشوفوا الفاني، وبالنسبه للون درت اللون الاحمر. بغيت غير نزيد واحد الاضافه كما شفتوا، انا بالنسبه للون الاحمر درت دي غوت ديال الغرنادين او ديال الرمان. نتوما تقدروا ديروا الباربه، كاين اللي كيدير لا بودر، البودره ديال الباربه او بودره الشمندر كتعطي حتى هي اللون الاحمر. تقدروا ديروا الكاكاو امير، تقدروا ديروا بزاف ديال الحوايج، ولي زاغوم تقدروا ديروا سيترون، تقدروا ديروا فاني، تقدروا ديروا شوكولا، تقدروا ديروا فرومبواز، اي حاجه نتوما عندكم وكتفضلوها بطبيعه الحال. صافي، وكتقسموا ديك الخليط ديالكم وكتزيدوا عليه لي زاغوم اللي غادي ديروا كل واحد بوحدو، وكديروه سوا في هذوك لي بتي بو، هذوك الحكيكات الصغار اللي وريتكم في الاول، ولا في ستيك، ولا في العكار اللي خويتو وعقمتو، وانتوما اللي كيبقى لكم الاختيار. ومن بعد كنديروه في الثلاجه. انا هنايا من بعد غادي نديرو في الكونجيلاتور، غادي نخليه واحد 20 مينوت 20 دقيقه، ومن بعد غادي نخرجو وغادي نديرو في الثلاجه. Je voulais rajouter une précision que moi après je vais mettre ma préparation au congélateur pendant 20 minutes parce que je trouve que ça tient mieux au congélateur, et après je vais le mettre au frigo. Après 20 minutes, mon baume à lèvres il est prêt. Comme vous le voyez, j'ai pu avoir 3 tubes et 2 petits pots, c'est-à-dire les quantités qu'on a mis au début, ça donne vraiment. Et ça peut être sympa comme idée cadeau, ou pour vous, pour vos enfants aussi. Amusez-vous, mettez les arômes que vous préférez, fraises, framboises, citron, ce que vous voulez, les colorants aussi. Il y a tellement de couleurs, mais par contre il faut que ce soit bien sûr des colorants alimentaires. J'espère que la recette d'aujourd'hui vous a plu, que vous allez l'essayer. Ah oui, il y a aussi une chose, n'oubliez pas d'étiqueter, c'est très important. Étiquetez vos baumes et gardez-le pour la conservation. On peut le garder jusqu'à 6 mois au frigo, pas de souci. J'espère que la recette d'aujourd'hui vous a plu, que vous allez essayer. N'oubliez pas de liker mes vidéos et surtout vous abonner à ma chaîne pour recevoir toutes mes nouveautés. Et je vous dis à la prochaine.
بعد 20 دقيقه خرجت لي بوم ديالي من الكونجيلاتور. كما كتشوفوا حصلت على 3 ديال لي ستيك وجوج حكيكات صغار. تقدروا كتكون فكره كما تقدروا تعطيوهم كادو للناس اللي كتبغيو او ليكم ولوليداتكم. كتكون فكره مزيانه الواحد الاربعه مثلا في العشيه الوليدات ما كيقراوش، نقدروا نديروا معاهم هاد لوبوم، نقدروا نديروا بلي كولور هما اللي كيبغيو. بطبيعه الحال خصنا ناخذوا الكولورون يكون اليمونتير. ولي زاغوم راه كاينين لي زاغوم دابا مكنف يعني طرب. تقدروا ديروا لي زاغوم اللي كيبغيو وليداتكم. نتمنى تكون هاد الفكره ولا هاد الوصفه ديال اليوم تكون قد نالت اعجابكم، غادي تجربوها. ما تنساونيش بلي لايك ديالكم، الاشتراك في القناه اللي مازال ما مشاركش باش يوصلكم كل جديد. حاجه واحده اخرى قبل ما ننسى، ما تنساوش ديروا دي زيتيكات في البوم ديالكم، يعني ديروا التاريخ زعما النهار والشهر. هاد لو بوم كنقدروا نحتفظوا به حتى ل6 شهور في الثلاجه، ما كتوقع عليه حتى شي حاجه، غير خلوه في الثلاجه. وهذاك اللي كتستعملوه ديروه في الصاك ديالكم، ما كاين حتى شي مشكل. نتمنى تكون الوصفه ديال اليوم قد نالت اعجابكم، غادي تجربوها، ونقول لكم الى الفرصه المقبله بحول الله.